راحي مركوسهم نتفقن غيصهم نحجز كيفرصهم عبيدنا يزلو سرا يوم تفوصهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا حدش ديون عانا وي هوي تفخر واج قدامو كندرا عزر جيت مالت ما سكروا سكرا حليلهم يقولون ادفقوا إريترا أبي أبي الله وحجزي أبي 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 الله وحجزي أبي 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 لبركوينهم حسابهم الساعات معلقات ستمن وقلايو بزعبت وحوين مليلهم قريو كم صخر رحيقهم قمريهم بلايو الفتواتهم عبيدنا عنديو حيدتهم كنت عرب يوم غن عاسو حيدهم يوم حج عليهم نسفرسو عبيدنا يوزلو إلا والتواصل عبيدنا يوزلو سرايا تفوزو الطايب والله الطايب نحنا زين غيرهم يلا انتم يلا نحنا زين غيرهم عبيدنا يوزلو تودي يتصوركا بريوز السعر كواج واج هوي هويطا يبلالو مري سكتر عقلي قريب يغوى عبيدنا يوزلو إلا والتقوصم عبيدنا يوزلو سرايا تفوصم ناي شعبية كله زي كارتاتو أي أير إنيو أبسمعيت آياتونيو زخونة يكون ملكة عيبنيو عند تا كلاسيكال أبنات نايزدما كابتي ويانا زختلو زنبرا ويون إليت ناي تقراي زختلو زنبرو أنا أسرع massive miscalculation سراويت يبلون أركتوت رايم تريفهم مرحتناتهم تداخيمهم يوم بغض أبا ميتيو سلازي نام وزنادو ولا ماسكان حياخنادو كناتينا زبل كسعب كندزي miscalculation كقبرو خمسو خولي أكبيروهم زنتاي زفتر زي كل جزي تعدل انتاي تسألايخا كنعك أكاتو جميريو أبدأ زلنا جن أبدأ زلنا كند جوبو إيجو سلزلنا ننقرات معرتيوم تسألاتنا زقبرو كهونينا ندلي وحدا حدا جزي إيرترا حيل كتر اللوا حيل غامر أي شو فورست تسألايخا جيجا كالكوليشن خي جبر ولا ونكو سعره تغلطين كاس تسألايخا كل جينا نخي جاجي كتوريا كتكلا لك قالك كفال انت عينت capability خمسة لك شعبي أبزوان زجن أبتكوي ناس لزرايا حيلناتو they don't need to show anything انت تتخيلون كمان نسوم نايكوينات أنفت كم زي باللوم نايكوينات دليت كم زي باللوم ولا ونبتدفع نسوم زي بالوزر لو توريست يصدوا له خمسة لون they are not interested in any نايوج propaganda هجي alliances بمسرتهم عبر بحانة هاجر يزملكت شركات مالت لمن تاخذ الشارع معلم ساخذ نبرة قال زي يكون لو من تاي ربح لك صباح كان تاي ربح لك لو ربح قطر يدي يكون خاص سقات كان تايو ስለዚህ ረብሓን ስቃትን እናተቀያየረ ይዝኸይ ትማል ዘርባሓካ ዝነበረ ሎሚ ከይርባሓካ ኸሊ ትማል ስቃት ዝነበረ ሎሚ ስቃት ከይከውን ኸሊ ወይ እውን ትማል ስቃት ዝነበረ ካብኡ ዝዓቢ ስቃት ክመፀካ ይኸሊ ሰው ተኸትገብር ኣለካ ፕራዮሪታይዜሽን ቀድመ ተኸተል ክትብል ኣለካ ኣይናይቱ ዝዓበየ ሴኪሪቲ ኣብ ኤርትራውያን ሕጂ ሶሻል ሚድያ ድርዮ ህወሓት ዓቢ ታሪኻዊ ፀላኢ ናይ ኤርትራ እዩ ይብሉ ኣነ ኸ እንታይ ዝብል መረዳት ኣለኒ ህወሓት ኣብ 4 ኪሎ ከሎ የስ استراتيجيكاو صلاينا ኤርትራ ክትብሎ ትኽእል ኢኻ ህወሓት ኣብ 2025 ኮይንካ ክትሪኦ ከለኻ ንኤርትራ ሜይቢ ፀላኢ እዩ ሜይቢ ስጋት እዩ ግን ሓይሊ የብሉን ንኤርትራ ክንዱ ከስጋ ዝኽእል ንኤርትራ ኢትዮጵያ ተስጋ ክንብል ከለና ኣብ 4 ኪሎ ዘሎ ሓይሊ ደስጋ ስጋት ክፈጥር ዝኽእል anywhere ኣብ 4 ኪሎ ወፂኡ ዘሎ እዚ ዳግመ ግምት ኢኻ ክትገብረሉ ዘለካ ስለዚ 4 ኪሎ ዘሎ እንድሕርና ብኤርትራ ዝጥምታሎ ኤርትራ ምስ ካልኦት ሓይልታት ትገብሮ ኣላያንስስ ብኸመይ ዓይነት ርዮ ደዋፅዓ ድዩ ወይስ መሊሶም ክጠልሙ ዝኽእሉ ሪስክ ክፈጥሩ ዝኽእሉ እዮም ኤርትራ በይና ደው እንተበለትከ መን የፍርህ ኣብዚ እዋን እዚ በይና ጠጠው ኢላ ዶ ይኮነትን ዝሰገረቶ ነዚ ኩሉ ዓቐበት ዝነበረ
من دنيري أبقولنا زبل كالو أرجيمنت الزون ناتو مسرة زلويو نات كاريتون تاي مسل أنا ناتي عبد حريت ريتاي كبي خليه لايك جبروا بليز بزعات اللهم لايك جبروا شير جبروا بزس بزحكم معرض له خليه هو نبخ متسي جن صبو زلوا إذا كم حزبين كم هاجر انت هنقبر لنا زبل كان تايتي نعنا زمرحنا برينسيبل كل جزيسي بعراينا بدبل يبل زمرحنا عينة ما أجرب كل اللو مالتي إمنت كل اللو كل سب بحسب نحن وكنا تتغير أزيد بعد هجي صبوا ذا اللو أفتها جرا شارتر زبا جنبار حرنا تيتراس أنهي هقدف قوم كله 9-4 أبتي شارتر ناي هقدف أبتي ناي إلفرا ناشنال شارتر بنقوله أو صبت أنا صفت نقرت لا إيرترا زو قدم نربحها هاجرنا أو هاجر أو ربحها استمركوسة محزن ناس يزبل جي هاجر أو ربحها أبو تقول له كل جزء أو هاجر أو ربحها تمركوسة رأسنات يعني تمركوسة محزنات كنقبر مخانة جن كل جزء نعنا راح يكون سي فتح أول خانة ندار أخا هزوخ شقوان ندار أخا حما كون ناب كوميتات أمين قبلنا تيو نغال العالم راح تقبر ونا يكونن مس شقونات عالم مس فتحن مس سلامن كل جزء أبقول لنا جن قدميات سرعة مالتي هاجر أو ربحها مالتي حجي إذا أبوت أسلوب له كل جزء إيرترام بزيح كيت صني حنت بالكام قلنا يكونن مالتي كله هاجر أو ربحها مقدام لأنبر زي يوم محازوتنا يوم نزل عالم زي يوم عرقتنا يوم تبهال يكونن مالتي كم تبهال كا نبار الربح الأمر نبار محزن الناس الذي هلا مالتي حجة أب كم زكايدا بحلف ده حلفة 10 عامات قبل 10 عامات كمان كوين له هندي زغب له خبال كله تشاينا مسميني أمس أمريكا قال خبال كله ناي هندي كم كابتن عبيس عالمنا دلون كنت أبا كابتن بهزبي وصر حدا وعالم زلا هندي أجن هند خيتها سمعت حنت نقدر تقبرات الله مش كلهم سبيشال زي ما راح يمضي الحج مودي نزي أسي نزان ولاد اللي ناس بس لنا تكبر مالتي تشاينا تبهال كله تشاينا مس أمريكا مس جابان مس راشا نعنا بزي ويكا أنا يسألائي فتاوينا ويكا مس سألاتنا سلة معزن كان أنصارنا يخاجل زبل أبزي ولا ما قدي هندي نفعت أتصفق هذا اللون مالتي أبكندي ناي وجن حسكا وجين كاتسني حكات حدا تحنس أدح رأك هاجر من تساب السعر الكاتوس دومو شعوب على خم تغير كاتسني مالتي تقولنا خينو أفتنا هاجر وشارتنا تمسينا زي شاراو أكايدا إذا واسع نايز بالله حجون نسيو نحاورون نسيو مالتي حج بزي ما قد خن ريو خلنا أبز فترة مكيار من اللوات قاله أب بإنجليزي ناسي clear and present danger تبهلاله فاكت زياسي popular تقبل تاخم كم رستا مصحف نيرا قنت تا clear and present danger نصورن واناون حدقا مالتي حجي ماكينة هزور كلها نصورن واناون حدقا أقدمي خندارا أخاها تخيد مر ناتو ريتا بيلكا دمو تمسعتا كانت أقام كلب تمسي كان يمان دابلكا تخوضو لما قدي has to be clear أبزا حاجة زي أسعات كونا اللوها نتتمالي تسرقا كسقر دفت النبر بعراي لو ما عالتكم كان كيتا هرمو أجاس تقبر مالتي أجي تا clear and present danger in fact خابي ماتيو أمنا أمريكا بريزيدنتاتسي نقهو حايدو ريبورت رمز أمنا قرار له زعبنا كاب سليا خاب CIA خاب ناشنال سيكيورتي خاب قلن دابلت تمال معالتي this is the clear and present danger نايلو معالتي ديانين دلوها مالتي جباني خاتو السن مالتي حجي بخومو خنحسب ولا خم دحنتم مرحتي تمام قرمي دلو سكوا سيس رحم كل جزء بتهلو كنتات ندار أخا سلايا خانتا يبلو له علمنا بيت خيدا لا نجارات كمية خيدا لا شعور حشاكة ألطف كأجاس تقبر مالتي بو خم دخلو ترى يلا قلنا إحنا ونكم حزب خمر السعودية بالناسي تقند قداسي نسي تاي مالتي مو كرمي حجش دارقاش علي شامنا عمد كوين الله أبي أحمدكو عم بابا حيزلنا يمسيو سلامكم يد دليلنا مسيو أخبيرنا مسيو كيح من صاف غيرنا تقبلنا يوم سلذي بود خلل كنتات قد كنتات دمصهم نيرو next نابل كات خير دحري خاخني كندي شيفتين ألاينسن يمتص الله مالتي هي تفلل إذا العالم كل جزءهم يتخيل نيرا بالولي خاب ولا انت خابو كاب شح عمت ولا اندهيت جن
قاليو ألاينس صنح نيرو أسرع عمت صنح 30 عمت صنح شفت تقبر قاله حجقن أب عمت أب شد شهر حي نقرات بتصنحهم بتبزخذ الأواني نازل لنا مالك يقلطف عنه تكنولوجي دم صيو جلوباليزيشن زخلو نبلو لنا تيناي نكونات دم صيو بحلو ترامب أبدو وانكا ناي بحكها قالات فوي مالتي حجنا راشارة الشعر أمريكا قلت كنا بالمصطلحنا كومندا تبهلا كله راشان أمريكان بحن صار خونا الأوان كامل يجي حارسهم منكم تصنحوا مس راشالو أبتسموا منها كتفانو نخادلي حجي أب كمز أوان سايت مرس اللي يلن كم زانا هند إكزامبل كنا بالنخل ولا أنا إيرتران كنا بالنخل بس كله في الشهر نابلكا أوكي بعراي نبدأ بليبل ويك حرماز نبدأ بليبل نعنا يترقوا صناعة راح نقول لك نيرتران تايزوات نيرترا قدام الناس لذي إيرترا فرست بسبب هاللوى تزي شارع ومقدس بسبب هاللوى بعابي ونفتح هجرة شارتر وانت نسيف الله تبهلي نبلو دلنا إيرترا ونت وي زد خدا لدلنا مقدي كون كخم إيرترا وين زخور عنا زلخ نزينا كو سيلبريت نقبر نزك وينا نحنا نبلو مالتي حجي إذا بسبب هاللوى أبوته خلي لذي معك أني تاخذ كونيا مالتي حجي خم ويانا كم أمريكان جرم من إيرترا زحرقوا بحالة فسالة عامة يلون كبهلا قلتها هجرات تتغيسك إثيوبيان وأمريكان نبل حجي صباح كأني إيرترا زتكم كل يوم صبوا دخبل تجيرم أنا فتوت ديك يورو لابن ثالو دي يلا أبسولوتلي بربح هجر كان خد حسن دحري خد دحر مش عمت كان أنصاروخ أخذوا خلوا خلونا يلون مهنياتو أفتاد بالكايو نظام كلهم نايجيو بوليتيكال اكسبرتس تبلو لا هاجرات بسرفايفال يندخل انت راه تباهيلو سرفايفال فيرست مالتي نمشاتو يعني كم تنبر عالم دم حاشه خمس قال نحرت مالسكا تحت سيكونا عند الرياليتي اكومي دله مالتي هاجي لذي كاب كلتشن 25 لنا تو حدا حساب كلتشن 30 نجرات كم زد خيط تخوينسي انتي مقدمنت كوها بزقبوخ نبلي نمبر مرج أنا ونا يكون المالي that's exactly what's تتخدد الله بتتخدد الله مالتي ما I think ترى رادينا نهون أبو هجي انتايو زيادة كن تعطاز دلي أبي debates لزولا بتنت بتيو هذا أب قداينا السودان it's actually quite clear إيرترا من السودان من بزح حسابات هنا يردومني ويون جيجا مردات له نان انترفيرنس بوليس خن كتلا لنا كلنا تحسكات من لساني خزانة بتاعت حدا تي مسكونسبشن ويون دايما داي تباهيلو كم نسب مدنا جرز تكملوا زنبر إيرترا كل جزء ناي كونفليكت انترست خمسة اللوا غير كاز شيء حتى له نابنت أب حتى نا قداينا السودان تقينو إيرترا كتأتلوا قداينا الصومالية تقينو إيرترا كتأتلوا قداينا إثيوبيا تقينو إيرترا أبتي كونفليكت انترست اللوا ويون أتليست أب إيرترا زلوا منقسي إد مسلط أنا نمحلاو كونفليكت يدليو أبتي كبابيو هجزي دايما داي تباهيلو فريم تزخونيو هذا هاجر أب كالو كونفليكت زدلن تايو أو وشتو سلام تزيبليو معناتو وشتاو صقم كان حركة قواصر زي كيلكا كل جزء اكسترنالايز بمقبار ناي دقت على غيركا وشتاو صقمكا تتعبطو ويون ህዝብ ንዑረስዑ ናብቲ ደገን ክጥምተልካ ክትገብር ኤርትራ ኣብ ውሽጣ ፀገም የብሉ እንት መንግስቲ ኣብ ኤርትራ ዘሎ ነቲ ውሽጣዊ ደገር ነዊሕ ዓመታት ኮንትሮል ገይርዎ እዩ ኮንትሮል ኣለዎ ቤስ መካኒዝም ንኩሉ ናፃፈኒ ገለገለ ኣይኮነን ኣብ ግዜ ሰርቫይቫል እንተለኻ እንታይ ዝበሃል ዘረባ ኣሎ ንሰርቫይቫል ክዕውተካ ዝኽእል ውሳነ ጥራይ ክትውስን everybody ኣብ ተሪር ዓቐበት ክበፅሕ ከሎ ወይ እውን ኣመንዓ ኣገዳሲ ብድሆ ክመፅእ ከሎ ብዛዕባ ዲሞክራሲን freedom of expression ካልእ ነገራትን ቀዳምነት የብሉን clear example is Russia you can name any country እንደር ሽግር መፅዩ ኤሮፓ for example right now ኤሮፓ ሓንታ ገድሽና ራሻ ንኸይድ ኤሮፓ ሊበራል ሶሳይቲ ዝበሃል ነይሩ ሽግር ስለ ዝመፅእ ሕጂ ግን ፍሪ ስፒች ዝበሃል ክራክዳውን ይገብርዎ ኣለዉ ናብ ኣሜሪካ ይኸሶም ኣሎ ስለምንታይ ንሳቶም ንዩክሬን ክሕግዙ ደሊለው ህዝቢ ድማ ይድግፎን እዩ ዘሎ ስለዚ እንታይ ክገብር ኣለካ ዩክሬን ጉዳይ ሕማቕ ኢሉ ዝብል ሻትዳውን ዕፀዎ ለኩቶ ናይ ራሻ ፓፐቲ ኢልካ ፀጋዓዮ ብሎክ ግበሮ ካንስል ግበሮ እቲ ፕላን ማለት እዩ
እዚ ኻንታዩ ኤሮፓ ስለምታይ ገብርዎሎ ናይ ሰርቫይቫል ሕቶ ስለ ዝኾነ ኣብቲ ናይ ሰርቫይቫል ሕቶ ታላይ ቬሪ ጉድ ኤግዛምፕል ኣብ ኤርትራ ሳዋ ከይዱ መንእሰይ ክዕለም ግዴታይ ነይሩ ስለምታይ ኣብ ዩክሬን ሕጂ ድማ ኣብ ኤሮፓ ሃገራዊ ግዱድ ዕስክርና ክጅምሩ ዝፍትኑ ዘሎ ምክንያቱ ሪስክ ሌቨል ናቶም ላዕሊ ገፁ ስለ ዝመፀ ሓንቲ ሃገር ድማ ንሰርቫይቫል ናታ ንህላወ ናታ ስጋት ተመፂዋ ኩሉ ዓይነት ምክንያት ቅቡል እዩ ኤቭሪቲንግ ነቲ ፀገምካ ክፈትሕ ዝኽእል ክሳብ ዝኾነ ኩሉ ነገር ክትገብር ቅቡል እዩ እቲ ፍሉይ ነገር ዝገብሮ ናይ ኤርትራ ንነዊሕ ዓመታት ስለ ዝቐፀለ እዩ ሕጂ እንታይ ክብል ኢለ ኣብ ሱዳን ዝግበር ዘሎ ኩነታት ኤርትራ ኢድ የብላን ኣብኡ ስለምንታይ ጀሚሩ ስለምንታይ ይቕፅል ኣሎ መን እዩ ዝኸስበሉ ዘሎ መን እዩ ዘጓህሮ ዘሎ this has nothing to do with ኤርትራ ተፀገም ግን ኤርትራ ኣክት እንተዘይጌራ ናይ ሱዳን ፎርስ ኢማራት ዝድግፎ ዘሎ ሓይሊ እዩ ናብ ከሰላ ገፁ ተኸይዱ ኢማጅን እንታይ ዓይነት ፀገም ክፈጥር ከም ዝኽእል ብቦር ሱዳን ተመፅኡ ክንምንታይ ፀገም ናይ ኤርትራ ክፈጥረላ ከም ዝኽእል ርዱ እዩ ምክንያቱ ኣብ ሱዳን ዝገብሮ ዘሎ ኣብ ኤርትራ ንኸይገብሮ ዝኽእል ኩሉ ሓይሊ የለን ሓደ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሓይሊ ስለምንታይ ዓሰብ ይደሊ ኣሎ all of the sudden ዓሰብ ዝደሊ ዘሎ ስለምንታይ እዩ ዓሰብ ስለ ዘገድሶ ንቁጠባ ናብቲ ዓሰብ ስለ ዝኾነ ድዩ absolutely not ሓደ ሓይሊ ናብ ቦር ሱዳን ክኣቶ ብሱዳን ዝፅዕር ዘሎ ሓይሊ ብኤርትራ ብኢትዮጵያ ገይሩ ድማ ንዓሰብ ክመፅእ ዝደሊ ዘሎ ሓይሊ ንሱ ስለ ዝኾነ ኢማራት ዝበሃል እኹል ገንዘብካ ስለ ዘለዎ ገንዘብ ጥራይ ካይኮነን ዝህብ ገንዘብ ሂቡ ዕፅፊ ገንዘብ ክወስድ ዝኽእል ዓቕሚ ዘለዎ እዩ ካብ ሱዳን ወርቂ ብምሉእ ንዱባይ ዝኸይድ ዘሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ወርቂ እውን ዱባይ ዝኸይድ ዘሎ ስለዚ እዚ ሓይሊ እዚ ናይ ገንዘብ ሓይሊ ኣለዎ መንግስታት ማኒፕሌት ናይ ምግባር ዓቕሚ ኣለዎ ዓብ ሎቢ ኣለዎ ንኣሜሪካ ይኹን ኤሮፓ ስቕ ናይ ምባል ክእለት ስለዚ ኤርትራ ትገብሮ ዘላ ተበግሶታት it's not actually a choice እንተደይ ጌርካዮ እቲ ኣብ ጎረቤትካ ትሪኦ ዘለካ ሓዊ immediately ንስኻ ኢኻ እታ ናይ መወዳእታ ዕላማ ክትከውን ትኽእል እዚ ስለ ዝኾነ ኤርትራ ነዚ ኩነታት እዚ ንምብዳህ ምስ ህወሓት ድዩ ምስ ፋኖ ድዩ ምስ ካልእ ዕጡቕ ድዩ ኣብ ሱዳን ዘሎ ድዩ ንዑ ደገፍ ክትገብር ከላ ብኸመይ ምክንያት ጌጋ ክኸውን ይኽእል ወይ እውን ነዚ ከምዚ ኤርትራ ኣክቹሊ ክትገብር ከም ዘላ እውን ኣይንፈልጥና ስለምንታይ ክሳብ ሕጂ ክንድኡ ዝኣክል ስጉምቲ ክትወስድ ዘይከኣለት እስኪ ኣተሓሒዝካ ናትካ ኦብዘርቬሽን ግበረሎ ኣነ እውን ናተይ ርእቶ ብፀኒሐ ገሊኡ ግን ዝያዳ ተስፋ هو ሕጂ እዚ ክበሃል ከሎ ወይ ብኻልእ ኣባህላ ዋላ ስኻ ዳይረክትሊ ኢልካ ይኮን ክንብል ኣለኹ ብኻልእ ኣባህላ ሲ እቲ ሃገራዊ ረብሓ ንረብሓ ሃገርካ ንህላውነትካ ኢልካ ደይትገብሮ ነገር የለን ደይትፍንቅሎ የለን እንዲ ትቐንዲ ሕጂ ዋላ ከይድካ ንኣብነት ኤርትራ ኣብ ሱዳን ሰላም ክኸውን ትደሊ ምሽ ንበሎ ክትፀድቕ ኢልካ ይኮንካ ንክን ኩሉ ኣብ ናይ ፖለቲካ ናይ ጂኦፖለቲክስ ናይዚ ዓለም እዩ ናይ ካልእ ዓለም ኣይኮነን ጽድቂ ንኽትምረቕ ኢልካ ይኮንካ ትገብሮ ግን ኣብ ጎረቤትካ ሓዊ ክለዓል ከሎ ክተጥፎ ፅቡቕ ስለ ዝኾነ ንዓኻ ርባሓካ ኢልካ ንሃገራ ዘርበሓ ትገብር ዘላ ኢልካ ክትገብሮ ከለካ በቃ ቅንዕና እውን ኣለዎ ምክንያቱ ተደይኮነ እቲ ካልእ ነገርካ ትሓብኣሉ ዳ እምበር ዜሮ ዜሮስ ወላ ሱዳናውያን ንዓና ክሕግዙ ተመፅኦም ፅባሕ ንግሆም ንዕኦም ክሕሾም ኢኻ ትብል ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ሃገራት ሲ ብረብሐ እኔ እንድኸዳ ብሰርባቤለ እንድኸዳ እንተዳ ኢልካ ብፅድቂ ከዳንየን ማለት እዩ ከምኡ ዝበሃል ነገር ስለ ደየለ ደቂ ሰባት ኣብቲ ሶሽዮሎጂ መፂኻ ኣብቲ ሳይኮሎጂ ናይ ወይ ከዓ ምስ ጉርብትና ምስ ዓርክና ምስ ማሓዘና ምስ ሕብረተሰብና ዋላ ምስ ጎረባብቲ ዘለዉ ህዝብታት ካልእ ሃገር ንገብሮ ርክብ ብፍቅርን ብገለን እሱ ቦትኡ ኣሎ እዚ ግን ዕቁብ ናይ ዓድና ኣዴታትና ኣይኮነን ኢትስ ክሊር ካት ኢት ኢዝ ኣብ ርእሲኡ ከዓ ናይ ዓለም ዝበሃል ኣመሓዳሪ መንግስቲ የለ ዋላ ዩናይትድ ኔሽንስ ተኣኪበን መጋቢያ ዝገብራሉ መገድታት እዩ ወይ እንታይ ንሓያላት ዝበሃላ ዓብሊለንኦ ገለ ክንብል ከለና ንኩለን ሃገራት ዘመሓድራ ኢምፓየርስ ኢምፔሪያሊስት ኣይኮነን ከምዚ ከም ድሌትካ ድገብራካ ገለና ኣይኮነን ኮይኑ እውን ኣይፈልጥን ማለት እዩ ሕጂ ንመሸቱ እምበኣር ንረብሓኻ ክትብል ሲ ኩሉ ድግበር ክግበር ኣለዎ ክትብል ከለካ እምበኣር ዝገበርኩ ተገበርክዎ ዒራ ንረብሓ እየ ዝበሃል ዘለኹ ሓጢኣት የብሉን ክበሃል እውን የብሉን ማለት እዩ ንህዝብካ ዘርብሕ ኮስት ኤንድ ቤነፊት ማለት እዩ እቲ ዋጋ ተኸፍሎ ኣሎ ተኸስቦ ከኣል ማለት እዩ ሕጂ እቲ ዋጋ ተኸፍሎ ውሕድ ተኸስቦ ብዙሕ ክኾን ከሎ ኢኻ ናይ ብሓቂ ንፉዕ ትበሃል ማለት እዩ ሕጂ እቲ ዋጋ ናይ ኦፍኮርስ ብደም ተኸፍሎ ድኸበረ ዋጋ እዩ ግን ድኾነ ኮይኑ ክሳራታትካ ኣጉዲልካ መክሰባትካ ትእክበሉ ረጎደ ግን ምእንቲ ክትከስብ ኢልካ ብዙሕ ተኸሲርካ ከዓ ደዋፅውን ነገር ኣይኮነን ማለት እዩ ሕጂ ኣብቲ ብዛዕባ ኤርትራ ትኹን ዋላ ስዑዲ ትኹን ዋላ ዩኤኢ ትኹን ኮንፍሊክት ኦፍ ኢንትረስት ኣለወን
ولا وان ግን ዳስ ስሊ ንምሸቱ ምክንያቱ ንሃገረን ዘርብሕ እንዴ ንገብራ ዘለዋ ንዓም ዘርብሕ ዋላ ተማ ውሕዳት ኣብ ስልጣን ዘለዉ ንዓም ዘርብሕ ኢልካ መዝኖ ትኽእል ግን ንምሸቱ ኩለን ሃገራት ነናተን ከርብሓ ኤንድ ዝገብራ ዘለዋ ኢልካ እንተዳእቲኻዮ ላላ ሕጂ ምስ ግብፂ ፅቡቅ ኣለና ግን ንግብፂ ዘርብሕ እዮም ግብፂ ዝገብሩ ኤርትራ ከዓ ንኤርትራ ተርብሕ ሶማል ከዓ ንሶማል ዘርብሕ ሕጂ ብከምዚ ዓይነት ናይ ኤርትራ ረብሓ ኦፍ ኮርስ ካልኦት ሰላም ክገብሩ ገለ ሕጂ ንረብሓና እዩ ፅቡቅ ፅባሕ ንጎ ከዓ ዋላ ከምኡ ኢሎም ነንሕርዶም እንዳተተፋነኑ ንረብሓና ተኮይኑ እውን ኣብ ከምኡ ኢኻ ከተቐድም ማለት እዩ ሕጂ እቲ ኣፍታ ሃገራዊ ረብሓ መፂኻሲ ዓለማዊ ዓይነት ኣካይዳ ዘይግበረሉ ምክንያቱ ነታ ናይ ሓቂ እታ ክውንነት ንሳ ስለ ዝኾነት ማለት እዩ ሱዳን ከይተረጋግአ ንሓና ናትና ቁጠባና ድዩ ናይ ውሽጢ ምሕደራና ድዩ ኣይንገብርኒ ኢና ግን ኣይትብልኒ ኢኻ ምናልባት ክትርክበሉ ክትቆፃፀረሉ ደይትኽእል ማለት እዩ ሓንቲ እታ ናይ ሃገራት ከዓ ነናተን ክገብራ እየን ክበሃል ከለካ እታ ሓንቲ እንታ ክቆፃፀራ ድኽእላ ሃገረን ጥራሕ ኣብ ውሽጢ ሃገረን ዘሎ ነገራት እየን ኣትሊስት ተኣማሚነንሲ እዚ ወሲና ኣለና ከምዚ ክኸውን ይድብላ ማለት እዩ እዚ ሽርክነት ናይ ዋላ ንህለሉ ናይ ሶማል ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ኣት ሳም ፖይንት እሲ ዳርጋ ሽርክነት ድመስል ሙሉእ ቀርኒ ኣፍሪቃ 100 ሚልዮን ዝኸውን ህዝቢ ከርብሕ ድኽእል ገለ ዝበሃለሉ እዋን ነይሩ ግን ኤርትራ በይና ክትቆፃፀሮ ይትኽእል ኣብ ሶማልያ ዝኸውን ኣብ ሶማልያ ኣሎ ኢትዮጵያ ዝኸውን ኣብ ኢትዮጵያ ኣሎ ንምሸቱ ከዓ ነዚ እውን ሓደ ብለልካ ነገራት ትመፅእ ማለት እዩ ሕጂ ፍታ ፒዩር ሃገራውነት ሲ ዕሪኻ ንውሽጢ ክትጥምት እያ ተገድደካ እሞ በዚ ከዓ ሃገራዊ ረብሓና ኢልና ደይንፈንቅሎ ነገር የለን ኢልካ ዋላ ናይ ውሽጣዊ ነገር ትገብሮ ዋላ ናይ ደገ ትገብሮ ንሃገር ዘርብሕ ጥራሕ ይኹን ማለት እዩ ሕጂ እቲ ሃገር ምርባሕ ግን ኣውቶማቲክ ኩሉ ግዜ ወይ ከዓ ትሑስ ትገብሮ ይብልካ መራሒ ከም ስለ ድበለ መንግስቲ ከም ስለ ድበለ እስከ ረድኡና ከመይ ላይ ኣትረብሕ መብዛሕትኡ ፅቡቅ ዘሎ ንሰማማዓሉ ነገር እዩ እዚ ተወሲዱ ዘሎ ክድገፍ ኣለዎ ምስ ተረዳእካ የርብሕ ምስ በልካ ሕጂ እቲ ሃገራዊ ረብሓ ግን ኩሉ ሰብ ምእንቲ ብሩህ ኮይኑ ክረኣዮ ክቐልል ክኽእል ኣለዎ እዚ ንገብር ኣለና እዚ ከዓ ዋጋ ከኽፍለና እዩ ኣብ ዝበሃለሉ እዚኣ ንፅርነት ተላ እዚ ናይ ኤርትራ ዋላ ናይ ለንቀነ ንሪኦ ዘለና ዋላ ብድሕሪ ሕጂ ትመፅእ ዝስክፍ ነገር ኣይኮነን ምክንያቱ ጃስት ሾሚ ዋላ ኣብ ገዛኻ መፂኻ ብሓዳርካ መፂኻ ሲ በዓልቲ ቤትካ በዓልቲ ቤተይ መፅአን ንስታይ ተትብላና እዝን ክዕድግ ደልየ ኣለኹ እዝን ሓሲበ ኣለኹ ሓሳብ ገለ ተቐንዲ ሕቶ ትመፅእ እስከ ርእየና ከመይ እዚኣ ሕጂ ክተርባሓና ከምዝን ጥዑም ነይሩ ግን ተዋፅእ ድያ ዋጋእኸ እዝን ነይሩ ናይ ምዕዳግ ናይ ዕዳጋ ጥራሕ ይኩን ክትብል ዘለኹ ዋላ ምስ ሰብ ትገብሮ ርክብ ድዩ ገለ ሕጂ ብረብሓን ብዋጋን ድኸይተ ኮይኑ ፀገም እውን የብሉን ማለት እዩ ሕጂ ኣብ ምንታይ ዳ እሞ ፀገሙ ክንብል ከለና ንሰብ ሓበሬታ ኣብ ዘይብሉ እዋን ምናልባት ዘለናይ እዋን ንሕና ኣይተረፈ ክንግምት ንግዳድ ከተታሓስ ትግዳድ ክልተ ነጥቢ ትርኢ እሞ ሽዑ ባዕልኻ ሓደ ሕንፃፅ ጌርካ ከምዚ እኮ ድኸውን ድመስል ዘሎ ብናተይ ርእቶ ሽዑ ትጋገየሉ ምክንያት ኣብነት ብዙሕ እዩ ማለት እዩ እኩል ነጥብታት ተለካ ወይ ከዓ እዚ ተናዛረብቲ መዛረብቲ ቃላት ቶኪንግ ፖይንትስ እዚአን እየን ኢሉ እንተሎ ግን ብኡ ትመዝኖ ወትሰማዕ ትኽእል ከይትሰማዕ ትኽእል ግን ካብቲ ምግማትን ካብቲ ብግምት ምዝራብን ትርሕቕ ማለት እዩ ሕጂ ኣብዚታት maybe ኣጃስት ዝግበረሉ ነገራት ክኸውን ገሊኡ ከዓ ምስጢር እዩ ምናዳ ናይ ናሽናል ሴኪሪቲ ናይ ገለ ከነልዕል ከለና ከምዚ ጌርና ሰለይትና በዚ ክንከይድ ንሓስብ ኣለና what do you think ድብለና ድብል ዓሻይ ክመፅን እዩ መብዛሕትኡ 90 ካብ 100 ክንብል ንኽእል ብውሽጢ ዝግበር ብምስጢር ዝግበር ነገራት እዩ እዚ ከዓ ብግምት ከም ዘሎ ምእታው ብዓብዪ ከዓ ተመክሮ ኣለዎም ድዩ ፍልጠት ኣለዎም ድዩ ሃገራውነት ኣለዎ ድዩ እቲ ሰብ ዋላ ተወሳኑ ኣሕሊፉ ክበካ እውን ክስለ ድኽእል ንሃገራዊ ረብሓ ዝበቅዕ ሰብ ድዩ ኢልካ ኣብ ትሓስበሉ እዋን ካልእ ኣርስቲ እዩ ግን ኩሉ ባዕለይ ዘይረኣኽዎ እስከ ኣርኢን እንዳበልካ ንገር ግን ኣይኮነ ምክንያቱ ይኽፋእ ይፀብቕ ኣብ መሪሕነት ዘሎ ፈፃሚ ኣካል ማለት እዩ ይፍፅም ንረብሓና ግን መልሽካ ሓሳብ ከተስንቆ ትኽእል ክትውስኸሉ ትኽእል እዚ ከዓ ተገበርና ትኽእል ወይ ክትድርዖ ትኽእል ነቲ ብዛዕባ ሃገር ኤርትራ ሰብ ደይተረድኦ ዘሎ ኢልካ ዓለም ደይተረድኦ ኢልካ ክትረድእ ትኽእል ነንሕድካ ከም ዝገብሮ ዘለና ክትገብር ትኽእል ማለት እዩ ግን ቦታኻ ምፍላጥ ማለት እዩ እቲ ንሓንሳብ ከምዚ ኩሉ ኢንፎርሜሽን ዘለና ጌርና ከይንወስዳ
يا حنت كابتني إرترا بزحت تنتنت بوليتيكا بفلايزم معرباوያን ክሪእዎ ከለዉ ሻዕብያ እንታይ ከም ዝሓስብ ስለ ዘይፈልጡ ኩሉ ግዜ ግር ዝብሎም and this is one of the strategy ናይ ሻዕብያ ኩሉ ግዜ ካርታቱ ኣይርአን እዩ ኣብ ስምዒት ኣያቱን እዩ ዝኾነ ይኹን ምልክት ኣይህብን እዩ and ta classical ኣብነት ናይዚ ድማ ካብቲ ወያነ ዝኽተሎ ዝነበረ ወይ እውን ኢሊት ናይ ትግራይ ዝኽተልዎ ዝነበሩ ናይ 20 massive miscalculation ሰራዊት የብሉን ኣረግቶት ጥራዮም ተሪፎም መራሕትናቶም ተዳኺሞም እዮም ብቁጠባ መይትዩ ስለዚ ናመወፅናዶ ወላ ማሲካና ሓያኽናዶ ክንኣቱና ዝብል ክሳብ ክንዲዚ ሚስካልኩሌሽን ክገብሩ ከም ዝኽእሉ ኣግቢርዎም እዚ እንታይ ዝፈጥር እዚ ኩሉ ግዜ እቲ ዕድል እንታይ ፀላኢኻ ክንዕቀካ ተጀሚሩ እዩ ኣብ ደገ ዘለና ክንድጎቦ ኢጎ ስለ ዘለና ንነገራት ማዕረትዮም ፀላእትና ዝገብርዎ ክኸውን ኢና ንደሊ وحدا جزء إيرترا حيل كتر اللوا حيلها مرأي شو فورس تلاقيها جيجا كالكوليشن خي جبر ولا ونك سعرات غلطين كاس تلاقيها كل جينا خي جاجي كتريا كتكلا لك قال كفال أنت عينت capability خمسة لك شعبي أبزوان زين أبتكوي ناس لزراعي حيلناتو they don't need to show anything أنت تخيلون كمان نسوم نايكوينات أنفت كم زي باللوم نايكوينات دليت كم زي باللوم ولا ونبت دفع نسوم زبلوزة لو توريست يصدقوا خمسة لون they are not interested in any ناي وجه propaganda هجي إذا ما لقين شعبية عقمس اللي زي بقولي كنا نقول هجي بخليت من قدك تملس أخبط عادة شعبية عند من سير ترى ناي بحكي إثيوبيا strategic سقعت كوينا ويوناي strategic كوي سقعت كوينا تسمعن تقينا إذن لو مدة تزبلت أمدرخ هيكونن مغنياتو እታ ኢትዮጵያ ትበሃል ኣብዚ ዋን እዚ ኦሬዲ ባዕላ ክትወድቕ ትደሊ ስለ ዘላ ኣብዚ ዋን እዚ እዚኣ ጀስት ጊቭ ሰከንድ ሃንድ ቻርት ላትኒ ንኽትሪያ ምንታን ኢትዮጵያ ኣብዚ ዋን እዚ ባዕላ ንኽትወድቕ ወይ እውን ንኽትስበር ኣብ ዝበለፀ መድረኽ እያ ዘላ ስለዚ እንድሕሪ ሻዕብያ ናይ ብሓቂ እዛ ኢትዮጵያ እዚኣ ስጋት ትፈጥረሉ ኮይና ዝኾነ ይኹን ተበግሶ ክገብር ዘይምኻሉ ምናልባት ኢትዮጵያ ከም ሃገር ወይ እውን እቲ ናይ ኣቢ ስርዓት ንክወድቕ ድሌት የብሉን ክሳብ ክንዱ ተበግሶ የብሉን ዝብል ዘረባ ኣሎ በቲ ሓደ በቲ ካልእ ድማ ሜይቢ ይገብሮ እንተሎ ኣይፍለጥን እዩ እንታይ ይገብራሎ ሻዕብያ ካርታቱ ዘርኢ ይኮነን ኣበይ ትሪዮ ትናትካ ትዕዝብቲ ኣብዚ ጉዳይ ናይ ኢትዮጵያ ሕጂ ዘሎ ማለት እዩ እወ ዓለምሲ ብዙሕ ትቃየር ኣላ ትንወፅ ኣላ እዚ ከባቢና ዝቐርና ኣፍሪቃ ማእከላዊ ምብራቕ ወሲሕካ ገለካ ከምኡ ክንብል ፀኒሕና ኣብዘን ሕዝክያን ዘለካ ሃገራት ኣብዘን ናይ ሃገራት ሆርን ኦፍ ኣፍሪካ ኢስት ኣፍሪቃ ኣብዘን መፂኻ ብተዛማዲ ዋላ ሱዳን ምስ ትኸዶ ዘላ ብግምት እቲኻ ግብፂ ከምኡ ኤርትራ ኢትዮጵያ ሶማልያ ተልካ ካብዘን ዘለዋ ሃገራት ሲ ኣብዚ ድመፅእ foreseeable future ማለት እዩ ድመፅእ 5-10 ዓመት ዲገለ ናይ ምምቕቓል ናይ ምውዳቕ ምፍርካሽ ማለት እዩ እምበር ካልእ ኣይኮነን ወይ دعابة تخلو ذا اللي حاجة تتبعي لا تبيع مالتي أبزان رياض لنا مالتي بالسخاء تي أنا مونغو محرا أورومو تقرأي أب تنقلوا تثبتات قله نبي كم دبل تنفاس أصل كادر خون مالتي جن كم فلتو تي سنترال جافرمنت تماكلاي جافرمنت فدرال منجستي مولها جوروح قوات الفيك المنجستي لازم دخم جبرو مالتي أجي تن كللات لعلة منجستي بحيل على الأوان ممكن ما تصير خلوا له مجدات على بزح تخلاتات على مالتي أجي أبتي نزب قمة اتخاء نساتهم كأبا نعنا نوينا بانا حقام تخلوا حدا كم تعنتوا يدبل كايو إذا ناتاتهم ناي وش تمفرخاش ما دنا جاريت كتكون ويمحبريت كتكون إيرترا بحر زي أيتفني مالتي فقرفتينو مازيا أم حارو خلو فتينو ما أزم أورو محج فتنو والو لماذا تمتصر سلطان ولا تصبح نقول ولا متفرح شمن الناس متحزو قال كاب استراتيجي ناتهم تلحق نجار يكونات مالتي حجي أبت استراتيجي بس إحكي ناي إيرترا حدا إذا قرب تقصد بالكايو زي مزراب تحيلها أنت خمد لك أنت ليه فليتون أنا تحدو جن صبغي بتخلى وجن كا حيلها أنت مخان تليه فليتون كا يجاجي يوم كتجاجي منتقلي خمالتي I think أنت حنت خنجبران خل كم زلك
ناي مراح منجست خونكا مريح ترى منجستي هاليكا إزاي أقبل ذلول كاتوسن حدا نجاري فنحنا عند ولادنا خم هز بسي تو حدا سنتاي كرد أمال لو بزعبة إيرتران تيلنا جن هذا بحلف إيتابيان زغل تقبر ناي إيرترا كابتر رفرندمنا جميركا إن فات قالس إيرترا جميركا رفرندمن بدحر يزغل نزار بدلنا بوليسنا إيرترا ناي سيسترح إلى من دوسته نحنا نعك رديت نومن نخون مالتي حجي انتاي بتحارب قلنا مالتي بعد دحر إساس نقر تقلل يا مالتي نسي أرجلنا اللغة تبليها حجي أبزا ساعات زي أيتنك حانتي بتر خطريات تخيل مالتي ناو 3 مليون دينا 5 مليون دينا كلاتنا حسب أو بصحكا أب ناصنت إيرتران لولاونت إيرتران كايدان قالن بصحكا كلاتنا حدينا نقول حنت نعهم ملا سايهولني لذلك نسون تالينا بدحر يدلو نساز ناي قبل جنريشن اريغو مسحلفه بدحر يزلو دقنا خركبلو يم قال لكم تي ترحن سادتهم بهذا الابيكو دحان زيوم تريرهم حزمنا اللون برتغال ولدت بدحر يم دلو ولدسي قليليو فوكس كونلنا كنكولينا حيل يبلون كم سياسه يكونن كم قال زبال تلو اي ثينك ابزا ساعات زيا نصر كون تقبهم اي هوب زاناي وغناي تግራይ قالون قرب مهراتهم كون تخليا او بصح كاسي نوندو او وشت إيرترا اب ويا وشتي منقسن ودبن قالن كتبلسي امونغو ولا دغافخون تقاومخن تصاباخون ناب إثيوبيا زطمت بوليسنا ولا حنت فللي يبل ناتاتم يوم تقاندي قدامتي زخل حلف 7 5 8 عام شجرنا نسومين بدحر حجي ونقصلي مالتي حجي اتدمص ولدو زوارساي ولدوسي مالشو رأى كمتي خالو ولدو كمان قرهنات قريف وي بفلطتن بعمقتن بتمرتن بسله ولدو يدمص له قدم probably 9 خميت زي تمهر اكل زساتفلو اوراد بانت نيرو حجي 9 خميت تمهرلو وانينا زلنا مالتي حجي او بصحكا افتي هاجراونت منتي إيرتراسي زغفل كل ነገር ክፈል ምዃኑ ኢንተርናሽናል ኢንትረስት ብዛዕባ ኤርትራ ክበሃል ከሎ ቀደም ከማነ ከምዚ እስከ ንኢትዮጵያ ከዓ መጀመርያ ንዕርያ እሞ ኦም ባሕላ ጌርና ናታቶም ሓስ ደሓን ዝኾኑ መራሕቲ ኣብ ኢትዮጵያ ንፅና ንሕና ንቀስም ንሶም ቆስኑ ድበሃል ኣሎ ከማነ እሱ ከማን ተወዲኡ ዝምዕራፍ እዚ ሰሪሕ እዩ ናጽነት ኤርትራን ኣብ ሒሱን ገለን እዩ ግን ወያነ ተደይብ ድሓር ሓደ ተምፅእ ገለ ተምፅእ እንዳበልካ ንዘለኣለም ክትከይድ እውን ኣይትኽእልኒ ኢኻ ሕጂ እውን በቃ ፋኖ ደሓን ኣለዉ እዚኦም ንኣብይ ፀሊኦም ኣለዉ ሳቶም ካን ፅባሕ ንጎ ደሓን ክኾንና እዮም ዝበሃል የዋህነት እውን የለን ሽዑል ምክንያቱ ኣፍታ ነባሪ ረብሓ ጥራሕ እዩ ዘሎ ድብል ግምት እንተእተእቲኻ ኣብኣ ከዓ ዝመፀ ይምፃእ ንኤርትራ ድሕጅ ተኮይኑ ፅቡቅ ሎመዓልቲ ፀኒሑ ግን ፅባሕ ክቅየር ስለ ድኽእልካ ብዙሕ እውን ኣገዳሲ ይኮነን ማለት እዩ ሕጂ ከምታ ትበሃላ ተዓምታት ናይቲ ሃገር መከላኸሊ ናይቲ ሃገር ሲ ቁጠባ ተኮይኑ ሓድነት ተኮይኑ مريحنات تخوينو حجي مريحنات تنية ولا مريحنات كثر يوم تخلي خازيوم تمالس اليوم بفتحهم جاكان اللونان دابلكاي حجي جن هذا الساعة نزارب كلنا بكتشان عسران حمشان خوينا نخلتشان سلاسة نخلتشان سلاسة حمشان كتكير كلها اللونا نعوم تكاتخاء ولا حنتي راندم لخا بخونه أبها جرا قلقلود اللوديو أب جلد اللوديو زخونه سبعة صعب بيلكا كاود دبلس ما راح تيوم زلونا الكان في اللي كاخم زي بيلكا أب نعسب تقوريسنا يا تقدس الله سباي كلني قال لنا تحساسبا كاب رؤسهم كم دوت سجير كحتر تخونك زي أتخن جبران خير المصر ولا دوسي ما يبحك كم زي قرفهم مالتي دان نوشتري تبيات أميت كاجن كم زي لهم تخذلو وي حدا حيال فدرال حيل ما تصير كلها تمسد قبل كخلا الله وي كا سوتو تروح مشغا نناتنا دبل مقد حجي كابزين كلتين probability تناي تعليت النت اتنيك ناشناليزم تناي زوبا ساتن عند حيلال المصال اب مفرقاش اب دخدل مقد يبزح مالتي حجي زي 5 عام دي خوسد 7 عام دي خوسد 10 عام دي خوسد بزح ون استايكون ግን نعاتهم اب كم زنداتهم كله ساتم እንዳደخمو لدخدلو ኤርትራ بتزامد وقد ما قد خمسة بالكاي عقبت ودي قلقلتها بتاعتولو سلدلنا ويك أبتي برخ دبل مالتي
ዓለምና ኢትዮጵያ ናብ ዝኸፈ ንኤርትራ ግን ኣብ ድሓሰ ኩነታት ፕሮባ እስታይ ዘሎ ተኽእሎታት እምበር ትሑዝ ኣይኮነን ሕጂ እንቋዕ ከምኡ ገበሮ እንቋዕ በቲ ሓደ ወገን ኣይኮነን ንሳቶም ኣብ ድሓብርሉ እዋን ተትኸውን ከ ንሳቶም ከዓ ሽግራቶም ዝኽውሉ እዘን ናይዘን ክልላት ወዲኦም ድውንድእሉ እሞ ንሕና ከዓ እዚ ናይ ወለዶ ገድሊ ሸምጊሉ ብድሕሪኡ እንታይ ከም ትገብር ኣብ ደይ ትፈልጠሉ እዋን እንተትህሉ ሽዑ ጠፋእና ትብል ኢኻ ማለት እዩ ግን ፅቡቅ ዘሎ በንፃር እዩ ዘሎ ማለት እዩ እዚኦም ተወሓደ ዘንሪኦ ዘለና ዳርጋ ዲፋክቶ ኮይነን ብሕልፊ ትግራይ ምስ ኢትዮጵያ ኣላ ክትበሃል ኣይትኽእልን ኢኻ ኣብዛ ሰዓት እዚኣ ብኩሉም ዓቀኒታት ማለት እዩ ናይ ኣምሓራ ከምኡ ኣባ ከለኻ ዳኒ ጅከት ኣላግባ ቅድሚ 2 ዓመት ለትሰይ ኣብቲ ኩናት ናይ ትግራይ ከሎ ንክልቲውን ከተተኣሳስሮ ትግራይ ሃገር ክትከውን እያ ዝብል እቲ መንእሰይ ናብቲ ቃልሲ ክወርድ ከሎ ይብሉ ትግራይ ሃገር ክትከውን ድሌት ስለ ዝነበረ ምክንያቱ እቲ ህወሓት እሊት ናይ ህወሓት ኣብ መቐለ ከሎ ነቲ ኩናት ከበግሶ ከሎ ሓንቲ ሃገር ትግራይ ንክምስርት ኩሉ ባንዴራታቱ ጭርሖታቱ ሃገራዊ መዝሙሩ ወተሃደራቱ ፖሊሱ ክገብር ከሎ ሃገር ንክኸውን ይብገስ ከም ዘሎ እዩ ዝረአ ነይሩ ብካልእ ዘራርባ ኣብቲ እዋን እቲ ምስ ኤርትራ ፅቡቅ ዝምድና ይነበሮን ምስ ሱዳን ኣታውን ወፃእን ዝምድና ነይርዎ ምስ ኢትዮጵያ ድማ ዝኾነ ይኹን ርክብ ኣይነበሮን ምስ ኢትዮጵያ ድማ ክዋጋ ይሓስብ ነይሩ ስለዚ ሃገር ንክትከውን እውን እኮ መሰረታዊ ሕቶታት ከተማልእ ክትክእል ኣለካ እቲ ኣብ ደንበ ተቃውሞ ዘሎ መንእሰይ ኤርትራ ድማ ሃገር ትግራይ ትዕወት ትግራይ ሃገር እያ ትግራይ ሰብ ኣለዋ ክብል ከሎ ኤንድ ጎል ናቱ እንታይ ነይሩ ንዝብል ስለምንታይ ዘምፃእ ዘሎ ዛ ሕቶ እዚኣ ትግራይ ሎሚ ሃገር ክትከውን እቲ ዝበለፀ ቻንስ ሕጂ ዘለዋ ኢፍ ንሓዋሩ ትግራይ ሃገር ክኾኑ ይሓስቡ ነይሮም እንተዝኾኑ እንተኮይኖም I think now is the best time ስለምንታይ ሓደ ብሰሜን ዝነበረ ሓይሊ let's say ኤርትራ ማለት ብሰሜን ዘለ ሓይሊ እስከ ደሓና ይሕግዞምን እንተበልና ክወግኦም ድሌት የብሉን ወይ ካ ሪዝን የብሉን መንግስቲ ኤርትራ ሲ ንተጋሩ ብድሕሪት መፅኡ እቲ ዝዓብይ ሓደጋ ዝወደቆም ብድሕሪት ስለ ዝመፀ እዮም ዝብሉ ስለዚ ኤርትራ ክትወግኦም ከም ዘይትደሊ ወይ እውን ንክትወግኦም ምክንያት የብላን ኣብዚ እዋን እዚ ኣብ ዝለዓለ ደረጃ ርክብ ናይ ተጋሩ ናይ ኤርትራን ክኸውን ዝኽእል ኣነ ዝብሎም ድሌትኩም ግበሩ ኣነ ግን ክትንክፈኩም ኣይክእልኒ ክብሎም ይኽእል ኤርትራ ወላ ሓንቲ ከይሓገዘ ማለት እዩ ሶ ኣምሓራ ነፍሱ ዝኸኣለ ፅምዶ ገይሩሎ ኣብ ብርቱዕ ዝኾነ ኩናት ኣሎ ኩሉ ዝከኣለ ይገብር ኣሎ ህዝባዊ ቃልሲ የካይድ ኣሎ እንተኾነ ኣብይ ኣሕመድ ካብ ኣዲስ ኣበባ ንኽኣልዮ ባት እንተዘይተኻኢሉ ኣምሓሩ ሒዙ ክግለል ይስውን ዕላማ ኣለዎ ትግራይ ዳርጋ ኣቢ ኣብዚ እዋን እዚ ብወቅዒ ካብቲ ናቱ ቫካብለሪ ዝኣለያ እዩ ዝመስል ምክንያቱ ናብ ዓፋር ገፁ ዝኸይድ ዘለውን እታ እንኮ ናብ ኤርትራ ገፁ ክጥምት ኮይኑ ንሰያ ዘላቶ ስለዚ ተጋሩ ነዚ ዕድል እዚ ተጠቒሞም ከም ሃገር ክኸድሉ ዝኽእሉ ተኽእሎ ይህሉ ዶ እቲ ደንበ ተቃውሞ ካብ ትግራይ ተጎርቢቱ ዝፍትን ዝነበረ እሞ ምስ ኣቦኻ ዝፈተነ እንታይ መጻኢ ክህልዎ ይኽእል ትብል ምዝክልትዮ ወገናት ክትሪኦ ከለኻ ምክንያቱ ድብልቕልቕ ዝበለ ፖለቲካ ስለ ንርፀሊ ዝነበርና ኣብዘን ዝሓለፋ 2 ዓመት ዕላሙ ንፁር ዘይኮነ ወላ እቲ ኢሊት ናይ ትግራይ ንበሎ ወላ እቲ ደንበ ተቃውሞ ድብልቕልቕ ዝበለ ዕላማ ይነይርዎ ናበይ ገጾም ክኸዱ ይኽእሉ ትብል ሕጂ እወ እዚ ድብልቕልቕ ከዓ ንፁር ዘይኮነ ማለት እዩ ካብ እዚ ዕላማና ነዚና ንቃለስ ዘለና መወዳእታ እዚ ዶ ትብሎ ኢኻ እቲ ድብልቕልቕ ንሕና ከዓ ዕነይኒ ንብሎ ሕጂ እቲ ዕነይኒ ኣብ ኤርትራዊ ጥራሕ ዘይኮነ ኣብ ኢትዮጵያውን ውን ከምኡ ከም መዕቀኒ ቅድሚ 50 ዓመት ተመሳሳሊ እዩ ኢፒኤልኤፍ ቲፒኤልኤፍ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ህዝባዊ ግንባር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኢሎም ተበጊሶም ክልተ ውድባት ቲፒኤልኤፍ ኢፒኤልኤፍ ኢፒኤልኤፍ ኤሪትራን ፒፕልስ ሊበሬሽን ፍሮንት ንኤርትራ ነፃ ገይርዋ ሓር ኣውፅዋ ሃገር ሰሪሑ የመሓድር ኣሎ ዕላምኡ ሃሪሙ ቲፒኤልኤፍ ንናፅነት ትግራይ ተወደበ ውድብ እዩ ሽሙ ክሳብ ሕጂ ቀየረን ትግራይስ ፒፕል ሊበሬሽን ፍሮንት ሊበሬሽን ፍሮም ዋት ካብ ምንታይ ካ ነፃ ተወፃእ ዘለካ ካብ ኢትዮጵያ ካብ ግዛ ኢትዮጵያ ሕጂ እቲ መጀመርያ ጅምሩ ከለዉ ኦፍኮርስ መጀመርያ እቲ ናይ ኤርትራ እቲ ድሕሪ ባይታ እቲ ታሪክ እቲ ነፃ ነበረት ካብ ኢትዮጵያ ይኮነት እንታይ ኣውፃእ ነራ እቲ ብፌደሬሽን መፂኦም ንገበጥዋ ናይ ኤርትራ ገለ ናይ ኤርትራ ርእሱ ዝኸኣለ ናይ ኮሎናይዜሽን ሕቶ ስለ ድኾነ ቀሊል እዩ ንዓኣቶም ንተጋሩ ግን ዋላ ሽዑን ህዝባዊ ግንባር هو TPLF تبلغ لهم جن كم زنات نسألك LF سلا دوسخ كلا يكون كان هاجر تسرح
كل والله هاجر مسرح كون نعانة تاخذ قطع صراد اللي هذا اللي مريت حسك هاجر حزبته ما حدر الله مجدي قطباديو قلديو ناس أدخلنا خبتي تفلي ذا اللها كل اللي إلهم شعن نأمن وما مالتي حاجة علامات اللي وسب نب نحنا دمت يمسى ناس تقرأنا نقال سيلو ترني روام جن عنيني تخوينو ولا نصر تري كوين علامة قاليون بقى حدا معلتي نشعبيات تالو بيلنا ولا اسمراون نمص نخون قاليو ندي سبات راح نحزم بر هو كيرز قال حجي تا كمزي دخونه ኤርትራዊ ቅድሚ ናጽነት زواج باردي ولا تجار لحرنا دي منتهي قادل منتهي تقادل لهم تلكام نصر ينير نايزيوم كوين يفلت أبرسيو دحري تسعان حدا مالتيو زي نجار ناس سقيدو كل انتنام نارات كيلو نيتيوبيا خوين مالتي حجي تي نصر علامة دي منبر كوميد الله أبزا ساعات زياون ولا محارة بالكاين بس حدا وجن تناتهم أوتونومي دليو جن علامة أمنتها تفتح 4 كيلو ناي بين خوات مقبار يكون نكو 4 كيلو حيسكا منغستي إثيوبيا حيسكا نمول إثيوبيا مقدسار مالتي شعو أبكتم تصابوني موادر نيتو لهم دلها عولا لتقوني حجي ولا ناي تقرأ أبزا ساعات زيادة لا ولا مسانا متسقع ونقل أبوتو كله وين نحدهم دقوروا دلو قل التفتح سي كندليت قالوا معلت كله تمني لهم معلتس انت تخون الكاتب بحاله كلاتهم أبدي سابقا كسلطان محاجة ساتر حتى الرأي حجتي رأي الرأي ماله ساعات كوينه معاش كوينه مقالك كنت ولا له كال نصر رأي لن كال كلير دخونه رأي لن مالتي حجتي دعوة حزب إيرتران نودب إيرتران تي نصر دخونه علامة مالتي حج أبزا ساعات زي ولا أورومي خا حدا نحنا نقول لهم كين نمبر حدا حزبي كونوا معت ويوايد اللي هو معت هلا كابنا جيوغرافيك أمتا جميركا ناي كتباتات جميركا ولا ناي مننت مني تأورومو مني تقول ويويد ولا أبرز تم راح تقرب كم زاف سيلري كتب له خلاها كم تصوري تقول أنا نقدر قبل الله مسل قاله معت هلا خلق الله صام كنت علامهم بزح حد وجن تبي حقوقات أردلي بزح حد وجن إحنا تبي أنا كنا نقول ورا أورومينا قبلو بزح حد وجن تي بقى ودد رامونغو محران قلنا دلت راح يدقوا بسم معهم عندن سؤال كخمزي ناي شح عمت بلان دلك علم كتقاطع طرف تقبرك كايدان قال له حجي عنيني دلو ناي بزحات مالتي نصرنت كل يتصبيني خا مالتي مسحو سابلك تمناتنا تقاومه قالت لهم حق تعيش ابزي الله نزاربين ان خلينا عبيت ارستاتنا العلكه كمزي حدا ميجر فاكتور دلو غيركا لعلو نجر ايكونن مزيوم زمعنيني دبل دلو خم قال غير تشاريخه نابيترا قالت بحالك ابصب دات نجر سلو يكون لسنا تيك دم سيريسلي جن إذا عنيني نحنسب نمنتايد كولد خل مالتي هذا عبلالي بالله يلخوات سخلي شو نقولاتهم سعير حجي أبجزي تي نقصنات ناي بعل هاتي تيروس هاتي وهانس نبور الأوان ونتي ناي زبنا مسافة تلو زبنا برنسس دو قال ما لزبلوا عنيني يمني رم شعو هذا من لك جميركا حرنا بهاي لسلاسة دخده نقولاتهم زعبل الحيلي بالله يلواتي مالتي كم دخلنا لتخلطات حج صبي بخون جن كم خساب زوات نحدهم دخلنا لك مجدي كنا بزاف ساعات زيا ولا صومال خنو ولا عفار خنو ولا زمدو حزبه خنو ولا تم بنشانغول قالت بحالو خنو قال نصر دلوي لن اكسبت كابز بوتا يرحا قليل ولا قريف كاي تخيل كان نفسه ما حد رايك حج تقراي كم زاد لاتا كاب اثيوبيا اسك ولا بيناتهم حدر باي ذا واي قدمنا صنت نحنا خات تم تركبنا الله لنذكره مالتي تسعان حدا يكونن وين نتقراي نصاصي ما اب 8 تاتي تنك 8 شومنتن 8 شوعات نقدر كاب شعود حيزم حدا خالي اثيوبيا ما حديرو ما يفلتني تقار شو منقص هاي لماريام كلوسي بملتا تقراي توادات يرمانيرا كم ذا حجي رما دلو حجي ن50 انقلن عمت تي بي ال اف نتقراي نصاخنا وصنا الى تقالس حيلي ابروسيوخا اتا جيوغرافيكالسي تا مقتصار مريتوسي لعل 4 عمت خون اب تحتي دلا مو حساب حج عنيني دلو دبل اكايدا دخد دلو قال صباح نقول نصر كما صلما يبهلني اسكا ولا ايثيوبياون دلايكم غبروا ارتكل 39 غيركم ديكم دلايكم لو معلت فلي انت تبلوم نخوم خون انفراستراكشر ون يبلوم مالتي
حجي كلن زلوا ولا حنت ما تحز زلون دوار دريك يبلا حجي ازناي زعنيني زي كقصليو مخنياتو اتا مفتح دريوا كما غيركا ابدي سبب منغست تقلبديها انفات اقواراጭ ያኻ نزل لك هذا اللخو هاجر تقبر تحسب هذا هاجراونك تفتر لك ኤርትራ ጥራሕ ኮን ካን ትገብር ኤርትራው ዜጋ ሃትፈጥር መጀመርያ ኣብረስ ኻድ ፍጠር ኣሎ እዚ ኮይና ማይፈልጡን ኢትዮጵያውያን ዲም ተጋሩ ዲም ኣብ ዘይፈልጥሉ ተማ አምሓራ ዲም ኢትዮጵያውያን ኣብ ዘይፈልጥሉ ተም ኦሮሞ ዲም ኢትዮጵያውያን ኣብ ዘይፈልጥሉ ዋኒና ዘለና ማለት እዩ ሕጂ ኣብታ ናይ መጀመርያ ደዛረበትና ርስት ከምጻተ ኮይነ ኣነ ኤርትራው እንዴት አይገድሸኒ ሃገራው ረብሓይ እንዴት አይገድሰኒ ናይዚኦም ሕብረትካ ኩሉ ግዜ እኔ ማዓልቲ መጠቂምና ሕጂ ዕኔኒ እንዳበለ ሚልዮናት ዳክል ህዝቢ ኣጥቃኻ ኣይውጋእ ሰላም ኮይኑ ንሕዱ ክታፋነን ካብዚ ተኸስሮ በዛሕ ምክንያቱ ክትከላኸል ኣለካ ኩሉ ግዜ ሓደ ፈታዊ ከነበረ ፀላኢኻ ቀየር ገለ ካብኡ ድገድድ ከዓ ተሓባቢሮም ከዓ ሓደ ማዓልቲ ሓደ ዓብላሊ ሓይሊ ድመፀሉ መገዲ ከዓ እሱን ፀገም ኣሎ ማለት እዩ ሕጂ ነዚኦም ብማዕዶ እንዳራእኻ ነዚ ሓወዚ ከይቀረብካዮ ክተጥፎ ኢልካ ባዕልኻ ኣነ ኣለኹልኩም ነቶም ድፈትዎም ኣብ ስልጣን ናብ 4 ኪሎ ከብፅሖም እየ ዝብል ኣካይዳ ከዓ ንኤርትራ ቅድሚ ሕጂ ከምኡ ተገይሩ ጠቂሙ ንኤርትራ ምክንያቱ ነቲ ብዙሕ ነገራት ካብቲ ናፅነት ኤርትራ ደውሓሰሉ ስትራቴጂ ኦም ባሕክላ ድብል እውን ንደርጊ ምስዓርን ገለን ዓብ ተራእይ ተፃዊት እዚ ኣብዚ ዘለናዮ እዋን ግን ዓለም ኣብ ካልእ ኣብ ዘላቶ ኣብቲ ናትካ ግበር ኣብ ዝበሃለሉ ኢትዮጵያውያን ሽግሮም ብዙሕ እዩ ሽግሮም ሕልኽልኽ እዩ ንሳቶም ክሳብ ትሓላለኹ ብማዕዶ ኮንካ ነቲ ምጥማጥ ጥራሕ እዩ ነዚ ክገብር ኮንካ ግን ቁጠባኻን ሓድነትካን ክወራረስ ዝኽእል መሪሕነትን ኣቦቱ ተደየሎ ግን ንዓቶም ዕድል ትቦም ኣለኻ ማለት እዩ ثانك يو داني كلها صبو غيركا تنكيف كان مليس كان يخا من دارو زرقو حد انا يبل بسيكت مخون انا يبل انا الكافالو انا يبل انا الكافالو ورصيكا انا يبل انا قتالو انا يبل انا مود حامط انا يبل احقول منو دوز بلا حتحيقول متقلو انا وانت زي سكر حتوري بلهم ودي إري انا يبل انا دلاي سناي سخا سنف كويلو انا يبل بزن كمبسا انا انتلقى يبلون ابسا انا يبل انت حاددي انا يبل كلنا اتكعب انا يبل كلنا اتكعب انا يبل انت حاددي انا يبل حادنتك يعبي انا تلقى يبلون ابسا انا يبل بزن كمبسا انا تلك سايكون نتعنا زنق فتحي زقنعك خمقنا انا يبل انت خصصنا ويتقدري انت قويت فنا انا تلك ايكون نتعنا زنق فتحي زقنعك خمقنا انا يبل انت خصصنا انا يبل انت اريتراوي انا يبل سبب مرهاوي انا يبلون ابس انا يبل قوزن كمملس